بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام ملک اعظم۔ میں تاں ساریاں کوں پہلے اناؤنس وی کیتا ہئی کہ 1 اگست کوں میں لائیو آساں۔ ہک لڳدے سارے بھل ڳئن۔ خیر، حال ݙیو اپݨا، ٹھیک ٹھاک ہیوے؟ وعلیکم السلام حامد۔ وعلیکم السلام آل ہیلتھ فارمیسی۔ لائک we کرو چا، پہلے لائک we کرو چا، لائک کریندے ہو، مہربانی۔ زیرو لائک ہن، زیرو۔ اتنے سارے بندے جوائن کیتی پن، لائک زیرو ہن۔ 42 بندے لائیو ہن، 42۔ تے لائک ݙیکھ گھنو تساں 6، 42 لائیو ہن۔ 42 لائکس تاں کرو چا، مہربانی ہوسی تہاݙی۔ تے تساں سارے ݙسو چینل کوں سبسکرائب کیتا ہویا وے، کینویں کیتا؟ پہلے تاں میں ساریاں دے ناں گھن گھناں تاکہ کوئی وی ناراض نہ تھیوے۔ 48 لائک اینڈ 21۔ کیا تھی پوندے ہک تھمب کلک کریندے ہوئے؟ لائک کرو چا لائیو، میݙی حوصلہ افزائی تھی ویندی ہے، میکوں تاں ٻیا کوئی فائدہ نہیں ملدا لائک نال۔ تساں لائک کریندے وے، ایویں آکھیا چا کرو میݙے اتے احسان ہوندے تہاݙا۔ خیر، میں تساں ساریاں دے ناں پڑھ گھناں، لائک کرو تے بھاویں نہ کرو۔ 50 بندے تھی، 48۔ آل ہیلتھ فارمیسی، چانڈیہ بلوچ، اسد علی، زبیر خان، حامد، اسد علی، عمران رضا، کلیم حسین، شاکر لطیف، ایاز بلوچ، ملک ولی، وسیم شیخ، فراز خان، ملک اعظم، محمد جمیل، کلیم حسین، ملک عامر، آصف، محمد عدنان، وسیم شیخ، مجاہد پردیسی، حافظ فہیم سعیدی، ستار علی، خلیل بلوچ، ظفر عباس، شاہ جہان گرچانی۔ نیو ویورز ہن، سارے نیو ہن۔ Thank you تساں ساریاں دا میݙی لائیو جوائن کرݨ واسطے۔ تے تساں ساریاں کوں ہک ریکویسٹ، میں تہاݙے تے حجت کر تے آہدی پیاں کہ جیڑھے جیڑھے نیو ہوئے میݙے چینل کوں لازمی سبسکرائب کرو چا، لائک we کرو چا لائیو کوں۔ محمد زاہد، دلشاد احمد، محمد عدنان، لقمان خان، سید عدنان بشیر، محمد شاہد زین، محمد عدنان، اچھا، ٹرینڈی ویڈیوز، مسنگ کالے پاؤں والی۔ تہاݙے کمنٹس ہی پڑھدی ہاں، پہلے تساں ساریاں دے ناں گھن گھناں، نہ تاں میں کوئی وی ویور کوں، اپݨے کوئی وی ویور کوں ناراض نہیں کرݨا چاہندی۔ تساں سارے میݙے کیتے ایکول ہیوے۔ سیف اللہ، اے کیا لکھیا کھڑے؟ لگڑ، پتہ نہیں کیا ناں ہے، تساں اپݨا ناں صحیح ݙسو چا۔ منیب خان، شاکر لطیف، جمیل، اے پہلے ناں گھن گھدم، عرفان، زبیر خان، صداقت چانڈیہ، شعیب پتافی، غضنفر عباس، مدثر اظہر، رؤف خان، مبشر باجوہ، کون ہے؟ صدیق خان، عطاء اللہ، شہزاد پردیسی، اچھا۔ محمد طاہر، صداقت چانڈیہ، ایم سکندر، عرفان بلوچ، مسٹر تجمل، اقبال خان، ملک عامر، فراز خان، محسن عباس، سید معظم بخاری، زین خان، ستار علی، زائرو خان، محسن عباس۔ میں تساں ساریاں دے کمنٹس پڑھساں، کمنٹس وی ول دوبارہ کر گھناں، کیونکہ صرف حالی میں ساریاں دے ناں پڑھدی ویندی ہاں تے کمنٹس دوبارہ کر گھنو۔ سمی نیازی، محمد عدنان، اقبال خان، اے ساریاں دے ناں گھن گھدے۔ کاشف کھرل۔ تقریباً ساریاں دے ناں گھن گھدن تے ہݨ وعلیکم السلام ساریاں کوں ہک دفعہ دوبارہ۔ ہݨ تساں کمنٹ کرو، اپݨے سوال کرو تے میں تساں ساریاں دے سوال دا جواب ݙیساں۔ جمشید لغاری، جہان حیدر، سید عدنان بخاری۔ آپ کہاں سے ہیں؟ I am from Layyah. میں تہاکوں پہلے وی ݙسیا ہویا ہے، جنہیں کوں نہیں پتہ انہیں کوں ول ݙس ݙیواں۔ I am from Muzaffargarh. اچھا، محسن، سامنے کب آؤ گی؟ آؤں گی، آؤں گی، کہیں ویلے وی آ سڳدی ہاں سامݨے۔ خیر، سیف اللہ، میڈم اساں دبئی کولوں لائیو ݙیہدے پیوں۔ Thank you so much. تساں دبئی پہنچ ڳئے وے میݙی لائیو ݙیکھݨ کیتے۔ مسٹر سراج نہیں، محمد سراج۔ سب کا نام لیتے صبح ہو جائے گی۔ حالی اتنے وی ویورز کائنی کہ میں سارے دا ناں گھندے گھندے سویر تھی ویندے۔ خیر، احمد بھائی نیون، how are you ma'am? I am fine. Jamshed لغاری، خلیل بلوچ، کوٹ ادو بھی گئی ہیں کبھی؟ نہیں، ناں سݨے کوٹ ادو دا، ڳئی کݙاہیں کائنی۔ عطاء اللہ، ہائے ہائے۔ وسیم شیخ آہدن، تساں کتھاں پڑھدے پئے ہو؟ میں ملتان پڑھدی ہاں۔ میرا نام نہیں لیا، رفیق ملک۔ بھل ڳئی ہوساں۔ محسن عباس، اچھا۔ ݙسیا تیں میں کݙݨ آساں۔ I am Kot Sultan. اچھا، توں کوٹ سلطان ہے۔ ناں کیا ہے؟ مبشر باجوہ۔ سسٹر، آپ کی آواز بہت انٹرسٹنگ ہے۔ Thank you. Mudassir اظہر، آپ اور میں ٹک ٹاک کے فرینڈ۔ اچھا، تساں سارے میݙے ٹک ٹاک فرینڈز، فیملی، میݙے بھرا وے۔ جمشید لغاری، محسن عباس۔ یہ جھوٹ نہ بولو۔ نہیں، نہیں، میں جھوٹ نہیں ٻولیندی۔ زائرو خان، ساݙی دعا ہے سسٹر، اللہ پاک خوش رکھے آپ کو، آمین ثم آمین۔ تساں ساریں کوں اللہ سئیں خوش رکھن۔ طارق عزیز، اپنی ٹک ٹاک کا صحیح نام بتاؤ۔ میݙی ٹک ٹاک the ناں حجاب زارا انوسنٹ نوابزادی HZ5۔ میݙے ناں دے فیک اکاؤنٹ وی ڈھیر بݨے ہوئن۔ ناں تاں انوسنٹ نوابزادی HZ5 لکھیا ہویا ہوندے، انہیں نے کئی کیا کر گھندن، انہیں دی چالاکی اے ہوندی ہے سپیلنگز دی۔ کہیں وچ ڈبل ای ݙے ݙتا، کہیں وچ آئی ݙے ݙتا، مطلب لکھیا ہویا سیم ہوندے تے فیک اکاؤنٹ ہوندے۔ میݙا فیک اکاؤنٹ فی الحال جیڑھے میݙے فالوورز ہن، او ہن تقریباً I think 75K۔ تاں اوہی میݙا ریئل اکاؤنٹ ہے۔ انشاءاللہ میں اپݨے اکاؤنٹ تے پروفائل پکچر وی چینج کرݨ والی ہاں، کیونکہ کافی سارے لوگوں نے میݙی پروفائل پکچر کاپی کیتی ہوئی ہے۔ تے میں ہݨ اپݨی اوریجنل تصویر اپلوڈ کریساں اپݨے ٹک ٹاک اکاؤنٹ تے، انشاءاللہ اڄ یا کل۔ محسن عباس بھائی آہدن، تھینکس، میݙا نیم اتنا چاتی اڄ پہلی دفعہ۔ نہیں، میں کہیں کوں اگنور، کہیں دا ناں نہیں کیتا۔ تے بھل ویندے، نظر وچوں اُک چُک تھی ویندی ہے، تاں او ٻئی ڳالھ ہے، نہ تاں میݙی ایہا توجہ ہوندی ہے کہ میں تساں ساریں دے کمنٹس پڑھاں، تساں ساریں کوں جواب ݙیواں، کیونکہ تساں سارے میݙے کیتے ٻہوں قابل احترام ہیوے، رسپیکٹیبل ہیوے۔ ملک اختر، واہ، ایسی لائیو کبھی نہیں دیکھی، کالی کالی۔ جیو جیا، انوکھے کم حجاب زارا اتھے کریندی ہے۔ فراز خان، مظفر گڑھ کون سی جگہ سے؟ مظفر گڑھ اپݨے گھر وچوں۔ محسن عباس آہدن، سال تھی ڳیا ہے ٹک ٹاک تے کمنٹ دا جواب نہیں آیا۔ محسن عباس بھائی، اڄ میں تہاݙے کمنٹ زیادہ ہائی لائٹ کر تے پڑھدی پئی ہاں، کیونکہ بار بار تہاݙے کمنٹس ہی ریپیٹ تھیندے پئن۔ تاں ݙیکھ گھنو، میں جیندے کمنٹس پڑھدی ہاں، ریپلائی لازمی کریندی ہاں۔ خیر، نیکسٹ کمنٹ ہے مسٹر جمیل دا۔ آپ سے وائس پر رابطہ ہو سکتا ہے کسی کام کے حوالے سے؟ اچھا، تساں سارے کمنٹس کریندے وے، تہاکوں کم ہوندے، یہ وہ ہے، فلان ہے۔ تاں میݙے اکاؤنٹس میݙے یوٹیوب دے چینل دے اباؤٹ which ݙتے ہوئے ہن، ٹک ٹاک دا، ہیندا، انسٹاگرام میݙی I D دا ناں ہے HIJABZARA، حجاب زارا 0۔ ٹھیک ہے، ملتان، دربار والی پک لڳی ہوئی ہے، ٹھیک ہے، میݙی انسٹا تے۔ تے باقی او چینل the link, او ہیندا انسٹا the link about which وی ݙتا ہویا ہے چینل دے۔ تساں اتھوں وی میکوں فالو کر تے ڳالھ کر سڳدے وے، جیں کوں کوئی کم ہووے تاں میکوں میسج کر سڳدے وے، فیس بک تے وی، فیس بک پیج تے وی۔ نہ تاں ٹک ٹاک تے وی جے کوئی کم ہووے تاں کم دے حوالے نال ڈائریکٹ کم والا میسج کیتا تے او میں پڑھ گھندی ہاں، ریپلائی وی کریندی ہاں۔ فضول میں کݙاہیں کہیں کوں ریپلائی کائنی کیتا۔ کون ہے؟ ہک تاں ناں نہیں لکھیا آیا ہوندا انہیں دا۔ سرائیکی، اوئے پتہ نہیں میسج ہی عجیب لکھے ہوئے۔ خیر، اسد علی، میرا جواب نہیں دیا آپ نے۔ بھائی، میں کمنٹس نہ پڑھیا ہوسی، تساں دوبارہ ݙس گھنو کہ کیا آکھے وے۔ وسیم شیخ، thank you, welcome, کوئی ڳالھ نہیں۔ صدیق خان فرام جتوئی، اچھا، جتوئی۔ سمی نیازی، ساݙا نیم جو مسیر۔ ظفر عباس، میرے ساتھ، استغفر اللہ۔ مجاہد پردیسی، آوے مسات۔ چینل کا ویو ٹائم کتنا ہو گیا ہے؟ دعا منگو، ٻہوں جلدی کمپلیٹ تھی ونڄے، بس تھوڑا جیہا رہندا پیا۔ تساں ساریاں دا سپورٹ رہ ڳیا، تساں ساریاں دی میݙے نال پیار محبت ایویں رہ ڳیا تاں انشاءاللہ ٻہوں جلدی کمپلیٹ تھی ویسی۔ تے انشاءاللہ چینل وائرل وی تھیسی۔ بھٹی ولاگ 07، السلام علیکم۔ وعلیکم السلام بھٹی بھائی۔ زین خان، زین خان، اچھا۔ وسیم شیخ، اچھا مسات، تساں کیڑھی جا دے؟ اساں تاں رحیم یار خان دے، میں مظفر گڑھ دی ہاں۔ رحیم یار خان دی میݙی ہک فرینڈ ہے، فرینڈ نہیں بلکہ بھیݨاں بݨی ہوئی ہے۔ اوکوں میں سݙیندی بھیݨاں، میݙی کلاس فیلو ہے، نال پڑھدی ہے، FSC class fellow. اے کمنٹ ڈیلیٹ تھئے کھڑن۔ Your TikToker follower Syed Adnan Bashir. Thank you ٹک ٹاک تے فالو کرݨ واسطے۔ Thank you Bhatti ولاگ 07، بھٹی بھائی، لائیو جوائن کرݨ کیتے اتنی مصروفیات دے بعد وی۔ Thank you so much. Mohsin عباس بھائی آہدے، مسات میݙی ماسی دا کیا حال ہے؟ اماں سئیں ٹھیک ہن میݙی، اللہ دا شکر ہے، دعا کیتی کرو۔ مدثر سر آہدن، حجابہ بہت کنجوس ہو۔ کیوں، میں کیا کنجوسیاں کیتے؟ میں کنجوس تاں کینی، کنجوس تاں مکھی چوس ہوندن، شیطان دے بھیݨیں بھرا ہوندن۔ میں تاں کنجوس کینی۔ اللہ پاک 1 ملین والے کروا ݙیسوں۔ انشاءاللہ، اللہ سئیں تہاݙی زبان مبارک کرن انشاءاللہ۔ اور میکوں اللہ سئیں تے خود تے یقین ہے، انشاءاللہ زندگی رہ ڳئی تاں تہاݙی وی تے میݙی وی، تساں میݙے 1 ملین سبسکرائبر، فالوور ݙیکھسو اپݨے اکھیں دے نال انشاءاللہ۔ ملتان کون سی یونیورسٹی میں؟ جیڑھی یونیورسٹی اچ پڑھیندے اوں یونیورسٹی اچ پڑھدی رہندی ہاں۔ جمشید لغاری بھائی آہدن، اساں ݙوجھا تریجھا ݙیہاڑ ہے، 1 نومبر 10 تاریخ کوں ݙیہدے ودے ہیں۔ کیا مطلب 1 نومبر 10 تاریخ دا کیا معاملہ ہے؟ میکوں سمجھ نہیں آندی پئی۔ ابھی میں نے آپ کو لنک سینڈ کی تھی چینل کی، پتہ نہیں۔ سمی نیازی، مسیر ساݙا نیم نہیں۔ کیا میں ساریں دا ناں گھندی ہاں؟ اسد علی آہدن، آپ سلو موشن کیوں بولتی ہو، جلدی جلدی بولا کرو۔ سلو موشن ٻیا میں کوئی مشین چلا ݙیواں، اتنا ہی ٻولیندی ہاں تہاکوں سمجھ تاں آوے۔ تے اتنا جلدی وی میݙے کولوں نہیں ٻولیج سڳدا۔ اڄ میݙی طبیعت وی خراب ہئی، بخار ہئی میکوں، سر اچ درد ہئی کافی زیادہ۔ تے میکوں اے وی ہئی کہ اڄ میں لائیو ونڄݨے، ہر حالت وچ ونڄݨے، کیونکہ میں پہلے پوسٹ کیتی ہوئی ہئی۔ اگر پوسٹ نہ کیتی ہوئی ہوندی، تہاکوں نہ آکھیا ہویا ہوندا، تاں یقین کرو اڄ میں لائیو کینا آواں، کیونکہ میݙا سر ایویں حد کولوں زیادہ پھٹدا پئے۔ تساں سارے تاں پہلے دعا کرو چا سر دا درد ختم تھی ونڄے۔ ٻہوں زیادہ ہائی لیول the درد ہے، ول وی تہاݙے نال میں الیندی پئی ہاں۔ اڄݨ تساں آہدے وے سلو موشن ہے۔ وسیم شیخ، تے سٹڈی کیا دی کریندے پیو؟ مطلب بی ایس یا کجھ ٻیا؟ جی ہاں، بی ایس سی کریندی پئی ہاں۔ مدثر باجوہ، سسٹر، آپ کی سرائیکی سن کے بہت ہنسی آتی ہے۔ ہیں؟ سرائیکی کوئی فنی جوک ہوندن، جوکر ہوندن، کیا ہوندن؟ تساں آپ سرائیکی کہندے۔ صدیق خان آہدن، بابا دا جہاز فرام جتوئی۔ اچھا، جتوئی دے جہاز وے۔ نصرت تجمل، ہم رپلائی مانگ مانگ کے تھک گئے، ہمارا رپلائی کیوں نہیں کرتی؟ کچھ مسئلہ ہے تو بتائیں۔ ایہو جیہاں تاں تساں خود سوچ گھنو کتنا میسج آندے ہوسن۔ ہک ہک کوں میں رپلائی کرݨ ٻہہ ونڄاں تاں ول تاں حجاب زہرا پوری سوری تھی ڳئی۔ محسن عباس بھائی آہدن، مسات میݙی ماسی کوں میݙی طرفوں سلام۔ وعلیکم السلام۔ میݙے طرفوں فی الحال تاں امی سم ڳئن، سویرے سلام ݙیساں۔ نجیب اللہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ شعیب بھائی، وعلیکم السلام۔ نویں آوݨ والے ویورز کوں ول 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 10 دفعہ ول ول آہدی ہاں کہ سبسکرائب لازمی کر تے ونڄائے میݙے چینل کوں، تے میݙے ولاگ وی ݙٹھے کرو۔ ولاگ ݙیکھ گھندے وے تاں اچھے اچھے کمنٹس کر تے اپݨی رائے دا اظہار وی کیتا کرو۔ اگر میݙے ولاگز وچ کوئی غلطی ہوندی ہے یا کوئی مسٹیک میݙے کولوں تھی ویندی ہے تاں تساں بلا جھجک تساں میکوں کمنٹ کر تے ݙس سڳدے وے، تاکہ نیکسٹ ٹائم میں او اپݨی غلطی سدھاراں۔ تے مزید بہتر توں بہتر کنٹینٹ تہاݙے کیتے گھن تے آواں۔ تاں تساں اے نہ کیتا کرو کہ برا لڳسی، جو تساں کنٹینٹ دے لحاظ نال میݙے نال تنقید کر سڳدے وے، میکوں ݙس سڳدے وے کہ میݙے ولاگ دے وچ اے غلطی، اے غلطی، اے غلطی ہے۔ خیر، نیکسٹ کمنٹ کنٹینیو۔ مسٹر محمد جمیل آہدن، مٹھی سرائیکی نام ہے تو سرائیکی میں بات۔ میں سرائیکی اچ ہی تاں ڳالھ کریندی پئی ہاں، کیڑھا میں فارسی یا اردو ٻولیندی پئی ہاں؟ میکوں تاں تہاݙا ناں نہیں پڑھݨ آندا پیا، تہاݙا پتہ نہیں ناں کیا لکھا ہے اینڈ اچ، ہیرو 09 ہے۔ آہدن اساں لغاری ہیں جناب ڈی جی خان دے۔ اچھا، طارق عزیز۔ سسٹر، میرے پاس تین اکاؤنٹ آتے ہیں تمہارے نام کے، اس لیے پوچھا۔ یوٹیوب تے وی فیک بݨے ہوئے ہن میݙے ناں دے اکاؤنٹ، تے ٹک ٹاک تے تاں اونویں ہی ٻہوں زیادہ ہن۔ جیڑھا میݙا اوریجنل اکاؤنٹ ہے نا، اوندے وچ تک کیویں ݙساں، اوریجنل میݙے چینل دے اباؤٹ they وچ میݙے چینل دا اوندا ٹک ٹاک the link ݙتا ہویا ہے، تساں اتھاں ونڄ تے فالو کر سڳدے وے میکوں۔ میرا کمنٹ کیوں چھوڑا آپ نے؟ ہیلتھ فارمیسی، میں سارے کمنٹس پڑھدی پئی ہاں۔ میں نے بھی ویڈیو لائک کی، thank you so much video like کرݨ واسطے۔ ظاہر خان فلاور بھیجی پن، thank you flower بھیجݨ کیتے۔ ظفر عباس، میں وی مظفر گڑھ دا۔ مظفر گڑھ کیڑھی جا توں؟ اچھا، مظفر گڑھ والے سارے میکوں ہک دفعہ کمنٹس کر تے ݙسو کہ مظفر گڑھ دے کتنے بندے میکوں لائیو ݙیہدے پن۔ دلشاد احمد آہدن، کیسی ہو آپ؟ جی وعلیکم السلام، میں ٹھیک ہوں، آپ کیسے ہیں؟ محسن عباس۔ ول ماسی، ماسی، ماسی۔ ملک عامر۔ بھیݨ لائٹ ٻال ڳن، نہیں اندا زیادہ بل۔ بل دی ڳالھ کیتے وے یار، تہاکوں کیا ݙساں بل توں۔ نہ پچھو، تریجھی ݙیہاڑ ہے، اے سی بند ہے، تہاکوں میں ݙساں، تہاکوں پہلے ݙسے نی، بل والی ڳالھ تاں ہݨ تھئی ہے قدرتی۔ تریجھی کیا، چوتھی پنجویں ݙیہاڑ ہے تے گرمی کولوں سر درد ہے، بل آیا پیا تقریباً، ہݨ تہاکوں کیا تساں آکھسو۔ اچھا، تساں گیس کرو، سارے آئیڈیا لو کہ کتنا بل آیا ہوسی جو ساکوں اے سی بند کرݨا پئے ڳئے۔ اے تاں کوئی چاند نظردا پیا ہوسی۔ اے اڄ اساں اتے ستے پئے سے چھت تے، پکھا لا تے اے سی بند بل دی وجہ کر تے۔ ایݙے ݙیکھو، چاند ݙیکھو۔ تے تہاکوں ہک ٻئی مزے دی انفارمیٹو ڳالھ ݙساں، تہاکوں ویسے تساں زیادہ چالاک ہو میݙے کولوں، تہاکوں پتہ ہوسی کہ سپر مون، میں خبریں سݨیے کہ چندر ڈبل نظر آسی ہیندے اگست دے مہینے اچ، یا پتہ نہیں ٻہوں جھکا نظر آسی، ایویں کہیں طرح میں ݙٹھا ہے نہیں۔ تے تساں وی ݙکھائے، غور کرائے، چندر نظر آندا پیا ہوسی تہاکوں۔ خان عبید آہدن، آپ کی آواز بہت اچھی ہے۔ Thank you Khan عبید بھائی۔ محمد ملازم، کیا حال ہے؟ ٹھیک حال ہے بھائی، محبت ہے آپ سے۔ اچھا، کاشف کھرل، آپ کی کاسٹ کیا ہے؟ کاسٹ ہے میݙی چھڄڑے، چھڄڑا فیملی توں بلانگ کریندی ہاں۔ جمشید لغاری، بیوٹیفل ورڈ، یامین کا ریپلائی دو۔ زین خان، دلشاد، جواب دو آپی جی۔ ملک اسد، محمد نواں، السلام علیکم، نواز دبئی سے۔ اچھا، ملک اسد، ٹھیک بھائی۔ عبدالحئی، آپ کی صورت کہاں ہے؟ اے نظر آندی پئی ہے میݙی صورت؟ ایویں سمجھ گھنو اے میں ہاں۔ کیا آکھن ستار بھائی، کیا آہدن، ہم لیہ سے بات کر رہے ہیں۔ اچھا، السلام علیکم فرام فورٹ عباس۔ کیا؟ بھٹی ولاگ، انشاءاللہ بہت جلد، انشاءاللہ۔ محمد عدنان، میرا جواب دینا۔ مدثر اظہر، آپ یونی ڳئی ہو؟ یونی دیاں ہن چھٹیاں تقریباً، حالی وی ٻہوں زیادہ چھٹیاں، ایویں سمجھو ادھیاں چھٹیاں گزر ڳئن تے ادھیاں اڄݨ لاتھین۔ ساکوں ایں دفعہ 4 مہینے دیاں چھٹیاں تھین، 4 مہینے دیاں۔ شکر ہے اللہ سئیں دا، چھٹیاں تھی ڳئن، نہ تے جیڑھی ملتان دی تہاکوں پتہ ہے گرمی ہوندی ہے، اتھاں تاں او وی ہاسٹل وچ بغیر کہیں سہولت دے۔ ہاسٹل وچ تہاکوں پتہ ہے جتنی وی فیسلٹیز ہوون، ول وی او قید ہی لڳدی ہے۔ گھر وچ سکون ہے، گرمیاں گزر ویسن، کجھ اچھا موسم ہوسی، ستمبر وچ یونی کھلسی ہاسٹل، تے ستمبر وچ میں ویساں یونیورسٹی۔ ہوں ویلے کجھ موسم صحیح ہوسی، نہ تاں میکوں تاں ݙر لڳدے یونیورسٹی تے ہاسٹل دا ناں وی کئی گھنے چا۔ سیف اللہ بھائی آہدن اساں پردیسی۔ اچھا یار، میں پردیسیاں واسطے ہک پوئٹری سیو کیتی ہوئی ہے، او ٹک ٹاک تے اپلوڈ کریساں، سارے پردیسیاں کوں ڈیڈیکیٹ کریساں انشاءاللہ بہت جلد۔ گل شیر خان، بہت پیاری آواز ہے آپ کی۔ Thank you so مچ گل شیر بھائی۔ لائک we کرو چا، لائیو کوں لائک we تے سبسکرائب وی کرو چا، نویں ویور لڳدے پئے وے تساں۔ سیف اللہ بھائی آہدن دعا کرو جلدی شادی تھیوے۔ تساں سارے سیف اللہ بھائی واسطے دعا کرو کہ انہیں دی شودے دی جلدی شادی تھی ونڄے۔ شاہد قرئی، I am from Jatoi, آپ کی ویڈیو بہت اچھی ہوتی ہے۔ قرئی جتوئی سے ہیں، اچھا۔ Thank you so مچ۔ میری ویڈیو اگر تہاکوں پسند آندین تاں آصف چینل دل ݙیہدی پن۔ بھٹی ولاگ 07، سسٹر کے لیے اتنا تو کر سکتے ہیں، thank you بھائی۔ گل شیر والا آہدن بہت پیاری ہے آواز آپ کی، thank you. جتنی دفعہ آکھسو بیٹا، میں وی تہاکوں thank you آکھساں بیٹی، کیونکہ تعریفاں سݨ تے میں ݙاڈھی خوش تھیندی ہاں۔ میں مذاق کریندی پئی ہاں، تعریفاں میݙے تے ذری وی، 0% وی اثر نہیں کریندیاں۔ خیر، thank you. اگر تساں دل کولوں آہدے پئے تاں۔ ظاہر خان، انشاءاللہ 10 ملین، اتنا وݙا ٹپا۔ اللہ سئیں چاہون تاں کیا نہیں تھی سڳدا۔ 10 ملین کئی شے ہے؟ ایویں آکھو 15، 15، 16، 20، تس 10 ملین کیا ڳالھ ہے؟ اللہ سئیں آہدن میݙی شان ݙیکھ تے منگو۔ اللہ سئیں دی شان تاں ول ان لمیٹڈ ہے، انہیں کولوں جتنا منگو، انہیں دے خزانے اچ تھوڑ کائنی۔ اللہ سئیں 10 ملین دی جا تے میکوں 20 ملینز ݙے سڳدے۔ خیر، اللہ سئیں محنت کوں کݙاہیں ضائع نہیں کریندے، میݙی محنت کوں اللہ سئیں رنگ لیسن۔ تے تساں ساریاں ویوراں دی سپورٹ ہے، تساں ساریاں دا بے حد شکریہ، خاص طور تے انہیں دا۔ میں لائیو دے وچ آن کیمرہ آہدی پئی ہاں، انہیں ویورز دا ٻہوں میں دل کولوں شکریہ ادا کریندی ہاں، جیڑھے فرسٹ ݙینہہ توں حالی تک وی میݙے نال میکوں سپورٹ کریندے پئن، مطلب میݙے ڈیلی ولاگ ݙیہدن، میݙے ویور ہن، کمنٹس کریندن، لائک کریندن۔ میݙے کولوں الفاظ کائنی کہ میں انہیں دا کیویں شکریہ ادا کراں۔ شکریہ وی ٻہوں چھوٹا لفظ ہے، ٹھیک ہے۔ تے باقی جیڑھے تساں آہدے وے کہ کمنٹس دا ریپلائی نہیں کریندی، تاں او تساں خود سمجھ سڳدے وے کہ کتنی بزی ہوندی ہوساں میں۔ گھر، ولاگ بݨاوݨ، ایڈٹ کرݨ، میں کلی ہوندی ہاں۔ میݙے نال نہ کوئی میݙا پارٹنر ہے، نہ میݙے نال کوئی ٻیا، مطلب گھر والے سپورٹ تاں کریندن، امی، بھیݨ بھرا سارے۔ ولاگ مطلب ایڈیٹنگ تاں ہݨ نہ امی کر سڳدے، نہ او حیدر کوں ݙا آندے، چھوٹا ہے۔ باقی زینب دے گھر دے کم وچ میکوں آپ کوں ہی جیویں کیویں آندی ہے تاں کریندی ہاں۔ اللہ سئیں مزید سمجھ بوجھ ݙیون۔ آکاش خان، کیا حال ہے؟ ٹھیک حال ہن۔ واہ واہ واہ، what a joke. پتہ نہیں کیندا میسج آ ڳئے۔ پتہ نہیں کیندا۔ خیر۔ کیندا ہا؟ آہدی پئی ہامی واٹس ایپ پہ بات کرنی ہے، پرسنل کام ہے۔ پرسنل جیڑھا وی کم ہے تہاݙا ٹک ٹاک تک راہوے محدود، انسٹاگرام تک راہوے محدود، واٹس ایپ تک کہیں کوں اجازت کائنی آوݨ دی، ٹھیک ہے؟ ناراض وی نہ تھیوے۔ جابر خان، ماشاءاللہ سس حجاب زہرا، آپ کی آواز بہت پیاری ہے۔ ہائے، میرا دل خوش تھی ویندے جیڑھے ویلے تعریف سݨدی ہاں۔ مخلص جی، جیویں توں ڈوڈو علی، ڈوڈو تاں میݙا بھیا ہے، ڈوڈو میݙی جان ہے۔ ڈوڈو پتہ تہاکوں ٹکلا تھیا ودے، تساں اوندی ویڈیو ݙٹھی ہوسی اڄ والا ولاگ۔ ڈوڈو ستا پئے۔ ڈوڈو تے میݙا گھر بالکل سیم ہے۔ ادھے جیویں بس چھوٹی جئی دیوار ہے، لیکن ڈوڈو زیادہ تر ساری دیہاڑ میݙے گھر ہی ہوندے۔ تے ہݨ او ستا پیا اپݨے گھر۔ ڈوڈو دا وی اے سی بند ہے، ساݙا وی اے سی بند ہے، انہیں ݙوہیں دے، ساݙا وی اے سی، ساݙے بل زیادہ آ ڳئے، انہیں دا وی او شودا اتے سمدے تے میں ہی نہیں۔ شودا جیڑھے ویلے آندے ہا، انگلیں دے اشارے کریندا ودا ہوندے، یا پی، یا پی، ڄݨو اے سی چلاؤ، اشارے کریندے۔ اڄ بغیر اے سی دے کݙاہیں او ٻیٹھا ہی نہیں، تے او شودے کوں ݙوجھی تریجھی ݙیہاڑ جھپیڑا آیا پئے۔ ایں سانگوں گنجا ہی تھیا ودے۔ اچھا، اے ہے کون؟ آل ہیلتھ فارمیسی۔ تساں چھوہر ہیوے، چھوہر ہیوے؟ اے آپ فارماسسٹ ہو، آپ حکم کریں، آپ کو میڈیسن دیتی ہوں، دیتی ہوں۔ تساں چھوہر ہیوے، چھوہر؟ میکوں تاں ایہا سمجھ نہیں آندی پئی، میل فیمیل۔ جمشید خان، وعلیکم السلام۔ گیارو خان، ابھی میرا چھوٹا بھرا ڈوڈو ٹھیک ہے؟ جی ہاں، ڈوڈو بالکل ٹھیک ہے۔ تے ستار علی، جی ہاں، ڈوڈو ٹھیک ہے۔ یونس بلوچ بھائی آہدن، آج کتنی دیر لائیو آنا ہے؟ جتنی دیر طبیعت ساتھ دے گئی، نہ تاں بس تھوڑی جئی دیر ٻیٹھی ہاں، 5-10 منٹ تک، ول میں آف تھی ویساں، کیونکہ میرے سر وچ شدید درد ہے، شدید۔ اتنا درد تقریباً میکوں مہینہ پہلے تھیا یا ہݨ تھیندا پئے۔ گرمی دی وجہ کر تے، صرف گرمی۔ منیر خان، آمین بھیݨ، اللہ صحت ایمان بخشی۔ کشے کھادی پیتی کر، کھاندی پیندی تاں ڈھیر ہاں، تے اللہ سئیں صحت ایمان بخشے، آمین ثم آمین۔ تساں ساریاں کوں وی۔ گلشیر خان، ول ہکو کمنٹ، بس اتنی میکوں تعریفاں کائنی چنڳیاں لڳدیاں، بس کر ݙیو، کوئی ٻیا ہݨ کمنٹ کرو۔ بھٹی ولاگ آہدن، اللہ کرے میری سسٹر کا سر درد ختم ہو جائے، آمین ثم آمین۔ سچ اچ میکوں ٻہوں زیادہ آلا سر درد ہے، شدید۔ خیر، میݙی دوست ہیرا دیوی میسج ݙیندے پن، تاں میکوں لڳدے میکوں لائیو بند کرݨی پوسی تقریباً 5 یا 10 منٹ تک۔ پیناڈول کھائی ہے، کھائی ہے پیناڈول۔ ساریاں دے مشورے آندے پن کہ پیناڈول۔ الحمدللہ، سرائیکی بہت اچھی اور میٹھی لینگویج ہے، بالکل۔ جی ہا، ڈوڈو دے وال کٹوا ݙتن، کیونکہ ڈوڈو دے سر دے وچ نا چھوٹے چھوٹے داݨے تھیندے پئے ہن، پتہ نہیں کیوں۔ اللہ پاک آپ کو صحت عطا فرمائے، آمین۔ او گل شیر خان بھائی، بس کر ݙیو، تساں پٹھاݨ تے نہیں وے۔ انہیں کوں ہک ڳالھ کرو، سمجھ نہیں آندی۔ احمد بھائی آہدن، your old subscriber from Bhakkar. میم، کبھی ہمارے کمنٹس کو بھی ریڈ کر لیں، بہت شکریہ۔ احمد بھائی، میں تہاݙا وی کمنٹ پڑھیے، میکوں اچھے طریقے نال یاد ہے، پہلے تقریباً لائیو دے سٹارٹ اچ یا مڈ اچ، لیکن میں تہاݙا کمنٹ پڑھیے، اتنا تاں میکوں یاد ہے، اتنی وی بھلکڑ کائنی۔ زبیر خان آہدن، ڈوڈو کوں گنجا کیتی پیو۔ جی ہا، ڈوڈو گنجا تھی ڳئے، خوش تھیا ودا گنجا تھی تے۔ منیب خان، آپ کی آواز بہت پیاری ہے، کمنٹ جلدی پڑھ لیا کرو۔ اچھا۔ ہارون عثمان، سلام بہن حجاب۔ وعلیکم السلام۔ وسیم شیخ بھائی آہدن، اچھا مسات ہک ڳالھ ݙساں، ہݨے تھوڑی دیر پہلے 9:47 تے میݙا پیکج ختم تھی ڳئے۔ میں آکھیم اے کیا، اڄ تاں مسات زہرا لائیو امسے تے اے کیا رولا تھی ڳئے۔ میں ولا تکھے تکھے ݙوجھی سم چینج کیتم، ولا فوراً YouTube on. Thank you so much. تساں اتنی سٹرگل کیتی ہے میکوں لائیو جوائن کرݨ واسطے، ٻہوں زیادہ شکریہ تہاݙا۔ شہباز ملک، ہائے۔ محسن عباس، زندگی دا کوئی پتہ نہیں، سامݨے آ۔ ہاں تاں چنڳا ہے نا، بغیر ݙٹھے مر ویسوں۔ مطلب ہر کہیں مر ونڄݨے، اللہ سئیں ہر کہیں دا خاتمہ ایمان کرے۔ نجیب اللہ، میں سامݨے آساں، کݙݨ آساں، او وی تہاکوں اڄ ولاگ آہدی آں، لائیو دے تقریباً ہݨے 5-10 منٹ تک ݙسیندی آں کہ لائیو کیڑھے ویلے آوݨے یا کݙݨ آوݨے۔ میں پہلے وی ہک لائیو وچ ݙسیا ہم کہ میں کݙݨ آساں لائیو۔ نجیب اللہ آہدن، آپ روزانہ بیمار ہوتی ہو، اپنا سر صدقہ دیا کرو۔ میں بیمار نہیں ہوندی، بس سر درد تھی ویندے میکوں۔ چوہدری عامر، ہائے۔ شہباز ملک، بھٹی ولاگ، 15,000 کیا؟ بھٹی بھائی، سمجھ نہیں آئی، 15,000 کیا؟ میکوں سمجھ نہیں آندی پئی تہاݙی۔ ایندا کیا مطلب ہے 15,000؟ جو تو ہی اعلیٰ بھائی آپ۔ اچھا، 15,000 بل the idea لئی پئے وے۔ اچھا، ہݨ سمجھ آئی ہے، سمجھ آ ڳئی۔ میݙا اپݨا 17,000 بل ہے۔ آئل فیلڈ فارمیسی 25,000، 25,000۔ میں وی مسات چھت تے ستے پئے چندر کوں ݙیکھدا پیاں۔ مرشد تیݙے بعد قیامت ہے۔ مسات 32,000 یا 33,000 لازمی آیا ہوسی۔ گنجے بھرا نئیں چویندے ݙاڈھی، پتہ نئیں کیا آہدے پن۔ ایف ایس کوئین، وعلیکم السلام۔ کوئین نئیں، ہݨ میکوں جوائن کیتی ٻیٹھی ہے، واقعی کوئین ہے تاں ویلکم تھی ڳیا۔ سبسکرائب وی کر گھنا، نویں ویور لڳدے پئے وے یا لڳدی پئے وے، پتہ کائنی۔ ہݨ کوئین تاں چھوہر ہی ہوندی ہے۔ او ہارون عثمان آہدن، او بہن آپ تو میری صائمہ کی کاسٹ کی نکلی ہو، وہ بھی چھجڑا کاسٹ کی ہے۔ اچھا، او کون ہے؟ مطلب چھجڑا کاسٹ دی ہے تے کتھوں دی ہے؟ میں تہاکوں چندر ݙکھیندی پئی ہاں تے تساں آہدے وے چندر کوں چھوڑ تے توں سامݨے آ، ݙیکھ گھنو چندر کتنا پیارا لڳدا پئے۔ ڈوڈو جیا پتل تھی ڳئے۔ 10,000 نہ، 10,000، 10,000 ہووے تاں ول کیا ڳالھ ہے۔ او تاں عام روٹین اچ ہی آ ویندے۔ رسول بخش ملیر، اتھاں عاشقاں دیاں قطاراں لڳیاں پیاں ہن، اساݙی لوڑ کائنی۔ نہیں، تساں سارے میݙے بھرا ہیوے تے اڄ کل دا میکوں نہیں لڳدا کہ او جہالت آلا دور ہے کہ جیڑھی ڳالھ تساں کیتی ہے۔ میں سارے ویل ایجوکیٹڈ ہن، پڑھیے لکھے ہن۔ تے میکوں لڳدے کہ سارے تساں میݙے جیڑھے ویور ہیوے، میݙے بھرا ہیوے، جیڑھے بندے جیویں ہوندن نا، جیڑھے گھر توں جیڑھی تربیت ہوندی ہے، او ہوں چیز دا مظاہرہ کریندن۔ تے تساں سارے میکوں لڳدے وے کہ ٻہوں اچھے گھر دے، ٻہوں اچھے خاندان دے، سلجھے ہوئے، پڑھے لکھے تے ٻہوں اچھے وے تساں۔ ٹھیک ہے، اڄ توݨی یقین کرو، لوگ آہدن کہ ساکوں، اساں ٹک ٹاک کر رہے سے، چھوہریں ویڈیو بݨاون تے فلاں فلاں اینجھے اینجھے کمنٹ، یقین کرو، اللہ سئیں دا شکر ہے، اللہ سئیں دی رحمت ہے، اڄ توݨی میکوں کوئی وی اینجھا کمنٹ نہیں آیا، اللہ دی رحمت ہے۔ تے اے تساں ساریاں دی مہربانی ہے، تساں ساریاں دا شکریہ کہ تساں سارے اپݨے او ݙکھیندے وے کہ تساں عزت دار گھرانے توں بلانگ کریندے وے۔ نہ تاں جیڑھے کئی ایویں کئی وادھوں ڳالھ کر ݙیندن تاں کیا مطلب، میکوں تاں اڄ توݨی ایویں کݙاہیں کوئی ڳالھ نہیں کیتی۔ باقی میں لوگیں دے کمنٹس پڑھدی ہاں کہ ایویں غلط غلط ڳالھیں تھیاں ہویاں ہوندین، تاں انہیں کوں کیا فرق پے ویندے؟ زبان تاں تساں اپݨی خراب کریندے وے، تساں اپݨی سوچ دا مظاہرہ کریندے وے۔ میں تہاکوں نہیں آہدی پئی، او جیڑھے کمنٹس کریندن، انہیں کوں آہدی پئی ہاں۔ غلط کمنٹس تساں کݙاہیں وی کہیں دی I D تے نہ کیتے کرو۔ تے اللہ دا شکر ہے، ویسے میݙے ویورز، جیڑھی میݙی فالوئنگ ہے یا میݙے فالوورز ہن، ماشاءاللہ سارے ٻہوں اچھے ہن۔ تے رانا خان، بجلی بند ہے؟ جی ہاں، بجلی بند ہے۔ اساں سارے پاسے کھمبے کینی، میں تاں ہر لائیو وچ ایویں آہدی رہندی ہاں کہ سارے پاسے کھمبے کینی۔ اے چندر دی روشنی تے اساں گزارا کریندے سے۔ مسٹر سراج، شراز آہدی پئی ہاں میں۔ اکمل خان، ملک سرفراز، علی خان، رمیز، احمد۔ احمد بھائی آہدن، میم ہم پردیسی اس وقت آن ڈیوٹی ہیں اور آپ کی لائیو جوائن کی ہے، بٹ آپ نے میرا کوئی ایک کمنٹ بھی ریڈ نہیں کیا۔ خدا دا نام منو، میں تہاݙے تقریباً تریجھا توں چوتھا کمنٹس پڑھدی پئی ہاں۔ ایویں وی نہ کیتا کرو کہ میں تساں ساریاں دے کمنٹس پڑھدی ہاں، ول وی تساں عجیب عجیب ڳالھیں کریندے وے۔ محسن عباس آہدن، مہنگائی ڈھیر ہے، مسات پیکج نہ مکوا سامݨے۔ پیکج تاں منو تے بھاویں نہ منو، میݙا اپݨا ہی کل ختم تھیوݨ والا ہے۔ تقریباً 1.5 GB، 2 GB بچے کھڑے، 2 GB کائنا، 1.5 GB ہوسی۔ میں آکھیا چلو اڄ لائیو آ ونڄاں، خیر کل پیکج کرویساں انشاءاللہ۔ عدیل، میݙے پراݨے تے ریگولر ویورز، اے تساں نہ میکوں عدیل بھائی کݙاہیں بھلسو۔ ملک سرفراز، کیا سالو؟ سلو، اچھا سلو۔ محسن عباس آہدن، رمضان توں پہلے دا تیرا فین ہے۔ Thank you so much. تساں کمنٹس کیتا کرو نا، تاکہ میکوں بار بار ریپیٹ تھیوݨ والے یاد رہ ویندن ویورز۔ تساں جیڑھے جیڑھے کمنٹ کریندے وے تے میں انہاں ساریاں دے کمنٹ پڑھدی ہاں، لائک کریندی ہاں انہیں کوں تے ریپلائی وی کریندی ہاں۔ جے تک پاسیبل ہووے ساریاں دے کمنٹس دی ریپلائی کریندی ہاں۔ تساں سارے کمنٹ کریسو، تساں سارے میݙے ذہن دے وچ فٹ تھی ویسو کہ فلاں فلاں بندہ ہے تے میکوں ڈیلی کمنٹس کریندے۔ کیونکہ تساں کݙاہیں کݙاہیں لائیو میں آندی ہاں تے تساں کݙاہیں کݙاہیں لائیو جوائن کرو، میکوں کتھاں اتلا ناں یاد تھی سڳدن۔ رفیق ملک آہدن، قسم سے آپ کی ہر ویڈیو لائک کرتا ہوں، روزانہ آپ کی I D search کر کے ویڈیو دیکھتا ہوں۔ خیال کرے کہیں ٻئے دی I D تاں نہیں میں سرچ کیتی کھڑے، میݙی اوریجنل I D ہی ہووے، کیونکہ میݙے ناں دے پتہ نہیں اوتریاں موتریاں چھوریاں ہن، پریاں پاپا دیاں، پریاں انہیں میں نہیں آہدی، پتہ نہیں ہݨ کیا آکھاں۔ نہ، اپݨا آپ محنت کرو، ٻنہیں دی محنت، ٻنہیں دے استعمال کر تے کے تک بندہ وائرل تھی سڳدے۔ یا اوریجنل چیز اوریجنل ہوندی ہے۔ ول وی میں آکھیا چلو ہݨ کیا آکھاں تہاکوں، مزے کرو، حجاب زہرا دی آواز تے وائرل تھیوو۔ دلشاد حسین، آپ نے میرا کمنٹ نہیں پڑھا، انتظار کر رہا تھا، بہت دکھ لگا۔ I hate you ادی۔ ادا میں تہاݙا کمنٹ ݙٹھا کائنی، ہݨ ݙیکھ گھدم تاں پڑھ گھدم، میکوں تہاݙے نال کوئی دشمنی تھوڑی ہے جو میں تہاݙے کمنٹ نہ پڑھاں۔ تے باقی جیڑھے ویور ہن، ݙیہدے ٻیٹھن تے لائیو کوں کمنٹ نہیں کریندے پئے، کمنٹ ہی کر گھنو، تہاکوں کئی نہیں کھاندا، میکوں پتہ ہے کون کون ݙیہدا ٻیٹھے۔ سیف اللہ بھائی آہدن، یقین کرو اساں روم دے سارے بندے کیا آہدے پئین؟ ہاں، یقین کرو اساں روم دے سارے بندے لائیو ݙیہدے پیوں۔ تساں سارے اپݨے اپݨے الگ الگ فون تے ݙیہدے پئے وے یا ہکے فون تے ݙیہدے پئے وے؟ اگر ݙیہدے پئے وے الگ الگ فون توں، ولا تاں ہے چنڳی ڳالھ، کیونکہ جتنی بندے ݙیکھسو اتنی بندے لائک we کریسو۔ ایں تساں ہکے فون توں ݙیکھسو تاں ہک لائک ہوسی۔ تاں میں تاں آکھساں تساں سارے اپݨے اپݨے فون توں ݙیکھو۔ رمیز ملک آہدن، میکوں ریپلائی ݙے۔ جاز والوں کو میسج ہو گئی، کیا مطلب؟ رمیز ملک، کون سی یونیورسٹی سے ہو؟ علی خان آہدن، میݙا ناں گھن۔ حافظ آصف، گول شیر چاچا، کجھ حیا کوں ہتھ مار چاچا۔ گول شیر میکوں لڳدے زیادہ میری ڳالھ کوں سیریس گھن ڳئے۔ ہکو کمنٹ، مجھے آپ کی آواز اچھی لگتی ہے، یا میکوں لڳدے کمنٹ کاپی پیسٹ کریندا ٻیٹھے، اونکوں میسج ہی لکھݨ نہیں آندا۔ محسن عباس، اچھی ڳالھ ہے، واٹس ایپ تک نہ آئے۔ جی بالکل۔ احمد، آپ کے سارے ولاگ دیکھتا ہوں، لائک بھی کرتا ہوں، thank you. ملک عارف، وعلیکم السلام۔ ہیں؟ میکوں لائیو توں کینی ݙیہدا پیا؟ میکوں لائیو توں ایویں کینی ݙیہدا پیا؟ کمنٹ کرݨی۔ اچھا، اے گھن ہاٹ سپاٹ آن، ٻیا کشا نہ چلاویں پیا۔ میں ݙیکھساں پئی، میں لمٹ لا سٹیساں ایم بی the. ہاں۔ حیدر آہدا پئے، میکوں ہاٹ سپاٹ ݙے، میں تیݙی لائیو ݙیکھاں۔ میں کہ توں میکوں ایویں لائیو کینی ݙیہدا پیا؟ آہدے ݙکھا، میں اپݨے فون توں ݙیکھاں، زینب دے فون توں ݙیکھسی۔ میں ݙیہدی پیاں تیکوں، کر لائیو آن میݙی۔ کمنٹس پڑھ پڑھ تے ݙسی پیا میکوں۔ کیتی پئی، میکوں سبسکرائب کیتا ہویا ہے؟ آن ہے، ہاٹ سپاٹ تاں آن ہے۔ ہیں؟ آن ہے؟ چل ہݨ میکوں، میں ݙیہدی پئی آں اتھوں تس۔ اتنے سارے کمنٹ، میں اتنا پچھوں ودی ہاں۔ اوئے اوئے۔ چلو میں اینڈ کرو، اتھوں ہو کے سٹارٹ کرو، مطلب اتے کر کے پڑھدی پئی ہاں سارے دے کمنٹس۔ حیدر کمنٹ کراں؟ حیدر، کمنٹ کراں کوئی؟ میکوں پتہ ہے توں یوٹیوب تے کشا ٻیا ݙیہدا پئیں۔ ہاں، پرومو میں تیکوں ݙکھویندی ہاں، میکوں پتہ ہے۔ ہاں۔ اے بے ایمان، لالچ ݙے تے میکوں ڄݨ میں تیݙی لائیو ݙیہداں۔ توں، ہاں، میکوں پتہ ہے، چل۔ اچھا، میں یاد رکھیساں، توں کوڑا۔ اچھا ویورز، ہݨ میں تہاݙے کمنٹس پڑھدی پئی ہاں، نال دے نال پڑھدی ہاں، کیونکہ پہلے میں ودی ہامی ٻہوں پچھوں۔ میݙی اے کوشش ہے کہ میں سارے دے کمنٹس پڑھاں، لیکن میݙی مجال، میں نہیں پڑھ سڳدی۔ تے تساں ہݨ کمنٹ کرو، پہلے آلے سارے۔ حیدر سلام۔ وعلیکم السلام حیدر دے طرفوں۔ تے ہݨ میں تساں سارے دے کمنٹس نال دے نال پڑھدی آساں، ولا کمنٹ کرو جیڑھے اتے میݙے کولوں رہ ڳئن۔ یونیورسٹی تک ݙیسے ملتان۔ وعلیکم السلام نواز احمد مساد تہاکوں۔ اچھا، ستار علی، سانگ سݨاؤ۔ سانگ میکوں آندے کینی۔ فراز منیر۔ I am from Chowk Sarwar Shaheed, district Muzaffargarh. اچھا۔ حیدر کو میرا سلام، حیدر دی طرفوں وعلیکم السلام۔ آپ کا گھر کہاں ہے؟ میرا گھر مظفر گڑھ ہے۔ اللہ ݙتا محمد صادق، نیو ویور ہے، ویلکم۔ ݙوجھی ڳالھ، سبسکرائب وی کرو چا۔ تے لائیو وچوں ٹائم we ٻہوں گھٹ رہ ڳیا، میں ہݨ آف ونڄݨ آلی ہاں۔ تساں لائک نہیں وے کریندے پئے، میݙی لائیو کوں لائک نہیں وے کریندے پئے۔ او ٻئے کیا ہوندے ہن یوٹیوب والے بٹن، او ہی نہیں وے سینڈ کریندے پئے۔ میکوں پتہ نہیں اوندے نال فائدہ کیا ملدے۔ آن لائن پرپوزل ہی آوݨ پئے ڳئے، میں ہݨ اے سݨا۔ ظاہر خان، انشاءاللہ 50 ملینز، انشاءاللہ۔ اے چندر گواہ ہے، تساں آکھے 50 ملین اور انشاءاللہ 50 ملین تھی ویسن۔ میݙے ہتھ نظر آندے پئے اندھارے وچ۔ عبدالرزاق، کل میں نے ٹک ٹاک پہ بھی ریپلائی کر دیا کرو۔ تساں کوں ساریاں کوں یوٹیوب تے تاں ریپلائی ملسی، ٹک ٹاک تے تاں میݙی توبہ۔ ٹک ٹاک والے میں انباکس او صرف او والے کھلیندی ہاں جیڑھی کوئی پروموشنز ہوندن یا انسٹا تے فضول میسج میں کݙاہیں ہیلو ہائے اے والے کینی پڑھیا۔ جے کوں کوئی کم ہوندے نا، او صرف فرسٹ میسج ہک کریسی، کم کریسی، فضول کوئی ڳالھ کریندا کینی، تے میں فضول میسج پڑھدی کینی۔ نواز احمد آہدے، مسٹر ندیم مسات میرا ناں گھن۔ اچھا، نواز احمد آہدے، آپ نے 10 بجے کا کہا تھا، میں لیٹ ہو گیا ہوں۔ بالکل، بالکل، تساں لیٹ تھی ڳئے وے۔ فرحان افضل، تساں کیڑھی یونیورسٹی اچ وے؟ میں ملتان یونیورسٹی اچ ہاں۔ رمیز ملک، مظفر گڑھ سٹی سے ہو؟ بالکل۔ اچھا، میکوں اے کمنٹ کر تے ݙسو، ایں یوٹیوب بٹن دا کیا فائدہ ہوندے؟ ایندے نال کیا، تہاکوں کوئی انفارمیشن ہووے تاں۔ کاشف خان، ہیلو۔ محمد کامران۔ آپ مظفر گڑھ سٹی میں ہو؟ جی ہاں، بالکل۔ روزے دار والی آواز، وسیم شیخ آہدے روزے دار والی آواز سݨوا۔ او تساں ٹک ٹاک تے ویڈیو ہے نا، اتھائیں ونڄ تے سݨو۔ ہݨ میں اتھاں کیڑھی چغلی تاں کائنی لڳی پئی تہاݙی کیتے۔ جیڑھا پلیٹ فارم ہے، کنٹینٹ ہے، اتھاں کر فنی، تاں میں فنی ویڈیو اپلوڈ کرینی ہاں۔ جیڑھے ویلے اکاؤنٹ ہی پرائیویٹ ہے تاں میں پرائیویسی کیویں لا سڳدی ہاں کہ ویڈیو سیو ڈاؤنلوڈنگ والا آپشن آف کر ݙیواں؟ کرݨ والے بے ایمان لوگ، بے ایمان دنیا کجھ وی کر سڳدن، سکرین ریکارڈنگ کر تے او کر سڳدن۔ زین خان، پلیز۔ اچھا، ایک گل شیر خان، پلیز سانگ سناؤ۔ آپ کا ڈپارٹمنٹ کون سا ہے؟ پتہ نہیں ڈپارٹمنٹ کیا ہوندے، میکوں کائنی پتہ، میں پڑھی لکھی کائنی۔ سس، وہ بھی آپ کی کاسٹ کے اور وہ سناواں سٹی؟ نہیں، او ٻہوں دور، پتہ نہیں، میں کائنی ڄاݨدی سناواں والیں کوں۔ کاسٹ ہوسی۔ محمد عامر، انہیں دے کمنٹ پڑھ تے بڑی ہنسی آندی پئی، تساں وی پڑھدے پئے ہوسو۔ محسن، کوئی لائف کوئی نہیں۔ مسرت تجمل، چاند کیا دکھا، دیکھنا آپ نے ہمیں، ہمارے لیے تو آپ ہی چاند ہیں۔ اولا اینکوں میکوں سمجھ گھنو، اے سمجھ گھنو کہ حجاب زہرا ہے۔ ملک عارف آہدن، آپ کی لائیو شیئر تو کیا اور کیا کریں۔ Thank you so much. کیا کمنٹ کیتے، میݙا دل خوش تھی ڳیا۔ ریئلی جزاک اللہ، میݙی لائیو شیئر کیتی ہے۔ میݙا تے دل آہدا پئے میں ادھا گھنٹہ ٻیا لائیو ٻہہ ونڄاں، کیونکہ تہاݙے پیار، تہاݙیاں محبتاں ہی اتنیاں۔ عبدالرزاق، اچھا، ہم آپ کو فضول لگتے ہیں؟ بالکل کائنا، تساں میݙے ریسپیکٹیبل، ٻہوں قابل احترام ویورز ہیوے سارے میݙے کیتے، کوئی وی میݙے کیتے فضول کائنی۔ جیڑھے وی میݙی لائیو جوائن کیتی ٻیٹھے، سارے میݙے کیتے برابر ہیوے تے قابل احترام ہیوے، ٻہوں اہمیت دے قابل ہیوے۔ یونیورسٹی کا نیم؟ ملتان والی یونیورسٹی ہے، ناں دا میکوں پڑھݨ دا ݙا نہیں آندا۔ مسٹر ندیم آہدن، سسٹر میں اب جا رہا ہوں، بہت رش بن گیا۔ اللہ سئیں او رش لئی رکھے۔ ایویں ہی تساں اپݨے پیار دا، محبتیں دا میݙے چینل تے مطلب سبسکرائبر، یقین کر گھنو، یقین کرو، 3 مہینے تھی ڳئن، 4 پوائنٹ تے پتہ نہیں کتی کے ہن، حالی تک 5 سبسکرائبر نہیں تھیوݨے چاہے۔ پتہ نہیں او جیڑھے وݙے وݙے یوٹیوبر ہوندن، او پتہ نہیں ہݨ میں کیا آکھاں، روزانہ روزانہ جیڑھے ویلے ݙیکھاں میں، ہک تاں یوٹیوبر ہے، پتہ نہیں کون ہے، روزانہ میں ݙیکھدی ہاں صرف سبسکرائبر اوندے کھول تے روزانہ 5K، 10K اوندے ودھے کھڑے ہوندن۔ پتہ نہیں اوکوں کوئی سونے پھل چاندیاں لڳیاں ہوئے ہوندن، پتہ نہیں کیا ہے۔ فراز منیر، فراز منیر آہدن، اوویں میں تیکوں کمنٹ کیتے، اوندا جواب نہیں وی ݙتا، نیم گھن کے چپ کر ڳئی، بھل ڳئی ہوساں۔ ناں فرحان افضل آہدن، میݙی کوجھی بھیݨ، میں I S P university اچ ہاں۔ اچھا، پردیسی لوگ۔ السلام علیکم سرائیکی شہزادی، سرائیکیوں کی شہزادی HZ۔ تعریفاں کجھ زیادہ نہیں تھیندیاں پیاں؟ واہ واہ، اتنے وݙے۔ کاشف خان آہدن، پتہ ہے سگنل نہ ہونے کی وجہ سے میں چھت پہ چڑھ کر آپ کی لائیو دیکھ رہا ہوں۔ اچھا، سامݨے آ جا، ولا نہ آئیں، بس دل تروڑی۔ اچھا، تساں سارے ݙسو، ٹھیک ہے۔ دل نال اپݨے تہیہ کر تے ہک ٹک ٹاک کر تے، مطلب ویورز آلی ہی توں ہٹ تے ایز اے فرینڈ سمجھ گھنو، فیملی سمجھ گھنو یا میݙے بھرا، کیا تساں کوئی ایویں چاہسی کہ میں لائیو آواں؟ میں لائیو تاں آساں، میں پہلے وی ہک لائیو وچ اناؤنس کیتے، سوچیساں۔ اے نی آہدی پئی کہ آساں، میں آہدی پئی سوچیساں۔ جݙݨ میݙے یوٹیوب تے 1 ملین سبسکرائبر تھیسن، ول میں سوچیساں۔ تساں آپ ݙسو کہ کیا میکوں لائیو آوݨا چاہیدے؟ تساں اے ہک میکوں آہدے ہوئے اچھا نہیں لڳدا پیا۔ تساں سارے ٻہوں اچھے وے، ہیوے وی کائنا۔ ٹھرکیاں آلی ہوں توں ہٹ تے ݙسو کہ کیا میکوں لائیو آوݨا چاہیدے؟ کائنا نا، تاں نمی آ سڳدی۔ نواز احمد، ہک تاں میں اتنی سلو کمنٹ پڑھدی ہاں، اے نال دے نال ٹردے ہی نہیں ویندے۔ میکوں خود کوں انہیں کوں سکرول کرݨا پوندے۔ اتنے وݙے وݙے پوزے چھوڑی پئین۔ آہدن، میݙی بھیݨ، میں زونگ دے ٹاور کے نیچے، اچھا، بیٹھ کے آپ کو لائیو دیکھ رہا ہوں۔ میرے موبائل کے، رمیز ملک آہدن، میرے موبائل کی بیٹری نہیں تھی، میں گھر واپس آ کے موبائل چارج کر کے آپ کو لائیو دیکھ رہا ہوں۔ سچ ݙسو، سچ کوڑ نہ مارے کرو۔ بالکل صحیح ڳالھ کیتے وے، نہیں آنا چاہیے۔ اللہ ݙتا بھائی آہدن، مسٹر جمیل، میں کار بھی چلا رہا ہوں، آپ کی لائیو بھی دیکھ رہا ہوں۔ Mister Muhammad Jamil, concentrate on your driving, ٹھیک ہے؟ لائیو تساں بے شک تساں آن کر تے رکھ ݙیو، سݨو نہ، تساں اپݨی ڈرائیونگ تے دھیان ݙیو تے کمنٹس کوئی ڳالھ نہیں، نہ کرو۔ احمد، ma'am, I am watching you from Lahore. Thank you. Babar official, نہیں آنا چاہیے۔ بالکل، تساں جیڑھے آہدے پئے وے نہیں آنا چاہیے، باقی تہاݙی ساریاں the respect میݙے دل وچ پہلے تاں ہئی، ہݨ زیادہ ودھدی ویندی ہے۔ فرحان افضل آہدے، نہیں آنا چاہیے، میں اچھا لڑکا ہوں سسٹر۔ بالکل، تساں سارے ٻہوں اچھے لڑکے وے۔ میں ہک مذاق دی او کر تے آکھی ہے، باقی تساں مائنڈ we نہ کرے، ٹھیک ہے؟ اگر کہیں کوں برا لڳا ہووے تاں میݙے طرفوں معذرت۔ اللہ ݙتا۔ پلیز لائیو کبھی مت آنا، بالکل کائنا آساں۔ آپ کبھی ویڈیو کے سامنے مت آنا۔ Thank you بھائی، عدیل بھائی۔ عدیل بھائی آہدن، میں جہاز بھی چلا رہا ہوں اور آپ کو لائیو بھی دیکھ رہا ہوں۔ باقی اے تساں چنڳے کم کیتے پئے۔ مبشر لغاری، سانگ سݨاؤ۔ عطاء اللہ آہدن، عطاء اللہ خان، تساں خود وے سانگ میں سݨاواں، تساں سݨاؤ کوئی سانگ، ڈیڈیکیٹ کرو میکوں۔ اچھا، گانا سݨا مریں اوتری۔ تمیز کائنی ہے، بھیݨیں کوں کوئی ایویں آہدے مریں اوتری۔ بابر آفیشل آہدن، ہماری دعائیں آپ کے ساتھ ہیں، پر لائیو نہیں آنا۔ Thank you so much Babar بھائی۔ مبشر لغاری آہدن، حال مسات توں آخری ہیں۔ تساں آخری ہیوے۔ نواز احمد آہدن، ریپلائی بھی دے دو۔ محمد عرفان، کیا حال ہے سسٹر؟ ٹھیک ہوں بھائی۔ ساݙی تے لائٹ ہے ہی کائنا، ساݙے پاسے تاں کھمبے کینی رمیض بھائی۔ عدیل بھائی، اچھا۔ سرائیکی میں دوپٹے کو کیا کہتے ہیں سسٹر؟ بوچھݨ۔ سرائیکی میں دوپٹے کو کہتے ہیں بوچھݨ، بوچھݨ۔ آہدن تیݙی آواز چنڳی لڳدی ہے، سانگ سݨا۔ میکوں سانگ دے ݙو لائناں نہیں آندیاں، تہاکوں میں سݨاواں کیا؟ ہیں ٹائم کیڑھیاں تہاݙیاں کلاساں تھیندیاں پئن فراز منیر بھائی صاحب؟ کاشف خان، میں تاں زونگ دے کھمبے چڑھ کے تہاݙی لائیو ݙیہدا ٻیٹھاں۔ تہاݙے کمنٹس پڑھ پڑھ تے نا میݙا ذہن وی چینج تھی ڳئے تے یقین کرو ادھا میݙا سر دا درد وی ختم تھی ڳئے، کیونکہ مائنڈ فریش تھی ڳئے، چینج تھی ڳئے، تاں اوں طرف دھیان ہی ہٹ ڳئے۔ گل شیر آہدن تیݙی آواز بھندی ہے قسم سے، گانا سݨا۔ میکوں گانا نہیں آندا بھائی۔ منیب خان آہدن حیدر بھائی کو میرا سلام کہنا۔ حیدر بھائی کوں بس ہکے رولے ہوندن، ہوں کوں صرف پیکج لاوݨ دا پتہ ہوندے یا موبائل چلاوݨ دا پتہ ہوندے۔ ہوندا اڄ پیکج ختم تھی ڳئے تے او شودا ول میں، تہاکوں پتہ ہے جے میݙے کولوں ہاٹ سپاٹ منگدا پئے، ہݨ کینی میکوں لڳدے لوڈ کرواوݨ ڳیا ودے، بلکہ اپݨے سراݨے کٹھے کرݨ ڳیا ودے، چار سراݨے تاں رکھ تے سمدے۔ حیدر بھائی، سلام آ رہے ہیں آپ کے لیے۔ وعلیکم السلام حیدر بھائی دی طرفوں۔ میں سعودی عربیہ میں مدینہ میں رہتا ہوں، آپ پاکستان ہوں، آپ کی دل سے رسپیکٹ کرتا ہوں۔ Thank you for your respect. نہ میکوں نعت، مطلب میری سراں ہی کینی تاں تہاکوں نعت کیا سݨاواں۔ احمد بھائی آہدن، ma'am, I think you should not come to live، اگر لائیو آئیں بھی تو اس طرح جیسے آپ آئی ہیں۔ جی ہاں بھائی، thank you تہاݙے رائے واسطے۔ آہدن مسات او سانگ سݨا شالا یکے منی، او تاں بائی چانس ہی منہ چوں نکل ڳیا ہئی سانگ۔ میکوں باقی آندے کینی کہ سانگ سݨاواں تہاکوں یہ وہ۔ یاسین بلوچ۔ محمد گل، نہیں، گل شیر خان آہدن ساݙے تونسہ دا ناں وی گھنو۔ اچھا۔ عدیل بھائی آہدن یونیورسٹی کب جانا ہے؟ یونیورسٹی کولوں جان چھٹی پئی ہے، تساں ویندے وے ونڄو، تساں میݙے کولوں کی پچھدے وے؟ میݙے سامݨے یونیورسٹی دا ناں نہ گھدا کرو، عذاب ہے یونیورسٹی اچ ونڄ تے قید تھی ویندے بندہ۔ حالی دیر ہے میکوں یونیورسٹی ونڄݨ کوں، تقریباً 1.5 مہینہ، کیونکہ 18 ستمبر کوں میری کلاس ہے۔ 18 ستمبر کوں، ٹھیک ہے، تاں حالی ٻہوں دیر ہے۔ رمیز ملک آہدن، آپ کا فیورٹ لیڈر کون ہے؟ فیورٹ لیڈر حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ انہیں توں علاوہ نہ کوئی لیڈر ہئی، نہ کوئی ہوسی ایں دنیا دے وچ۔ پاپا کی پری کو سرائیکی میں کیا کہتے ہیں؟ پری کوں سرائیکی اچ کیا آہدے ہوسن؟ جنڑی۔ جنڑی آہدے ہوسن، یا ولا بلا آہدے ہوسن، یا ولا ݙیݨ۔ 4 گھنٹے کولوں اتے تھی ڳئے۔ تے I think I should leave. میں تھک کافی ڳیاں۔ تساں اے تلے کمنٹس کرݨ والے وے تے میں پڑھݨ والی، جواب ݙیوݨ والی مسلسل تہاݙے نال الیندی پئی آں، کلھی آں۔ میݙی ہمت نہیں، گھنٹہ تھی ڳیا مسلسل الا الا تے۔ فرحان افضل آہدن، ماشاء اللہ سسٹر، صحیح جواب دیا رمیز ملک کو۔ لائیو چیٹ میں سیاست کا کیا تعلق؟ نہیں، میں سیاست توں تاں بالکل میکوں نہ انٹرسٹ ہے تے نہ ہو سڳدی۔ باقی میݙے دماغ وچ جیڑھا کجھ ہئی، میں اپݨے ذہنیت دے مطابق ریپلائی کیتے انہیں کوں۔ ملیر نہ ونڄ۔ اچھا، میکوں گانا سݨا، ول نہ ونڄی وو یار، ݙاڈھی مونجھ آندی ہے۔ ول کینا ویساں۔ سائرہ، سارہ کتن، السلام علیکم۔ وعلیکم السلام۔ نجیب اللہ۔ سسٹر، ایک ویڈیو ہمارے جھنگ والوں کے لیے۔ Good morning. Muhammad عدنان آہدن۔ کاشف خان، بس تہاݙیاں محبتاں ہن۔ کہیں نہیں، اساں ٹک ٹاک تے تہاکوں آہدے ہیں کہ ساݙی ویڈیو بݨاؤ چا۔ تہاکوں پتہ ہے، خود سوچ سڳدے وے کتنے لوگ آہدن، تساں کمنٹس خود پڑھدے ہوسے کہ ایک ویڈیو ہمارے لیے، ایک ویڈیو ہمارے لیے۔ اگر میں یکیں دی وی ایک ایک بݨاوݨ ٻہہ ڳئی تاں میں ہݨ تہاکوں کیا ݙساں بیٹی، یقین کرو، یقین کینا کریسو، میں خالی یوٹیوب والا پیک کریندی ہاں مہینے والا، ٹھیک ہے، او وی میرا 15 ݙینہہ چلدے۔ ہوں توں علاوہ جیڑھی میں ٹک ٹاک چلیندی ہاں، او جاز ورلڈ تے ٻیا کیڑھا ایپ انسٹال کیتی ودی ہاں، جاز سمارٹ پلس۔ ڈیلی 100 MB اتھوں ملدے ہن تے باقی جیڑھے اݙوں ریوارڈ ملدے ہن، انہیں کوں ملا تے ݙو سمیں توں 30 MB گھن تے میں ہک ادھی ویڈیو ڈیلی اپلوڈ کر ݙیندی ہاں۔ جݙاں نہ آوے میݙی ویڈیو، سمجھ گھدا کرو، اوں ݙیہاڑ میکوں 25 MB ملدے ہن تے میں ویڈیو اپلوڈ نہیں کر سڳدی۔ تے تساں پتہ نہیں کینجھاں ڳالھیں کریندے وے۔ آہدن پیکج کرا ݙیساں، میݙے واسطے ویڈیو بݨاویں۔ نہ، مہربانی تہاݙی، اللہ دا شکر ہے۔ میں ڄاݨ بجھ تے ہی پیکج نہیں کرویندی۔ اگر پیکج کراواں ول فون نہیں بچدا۔ کئی ویلے کئی چا گھندے، کئی ویلے کئی، ہیں سانگوں۔ کیا آہدن؟ محمد عرفان، آپ کو کچھ ملا تھا ٹک ٹاک سے؟ پتہ نہیں۔ نواز احمد، آپ بھی کہتی ہیں، پتہ نہیں کھاتی ہیں۔ گلشیر خان، ملیر میݙی شادی تے آویں۔ اچھا، کݙݨ ہے تیری شادی؟ رمیز ملک آہدن، آپ کا فون کس کمپنی کا ہے؟ ہک میرے کول آئی فون ہے، ٹھیک ہے، تے ݙوجھا جیڑھا میرا پراݨا فون ہے، میݙی جان ہے میرا پراݨا فون، میرا سب توں وݙا سہارا، میرا لکی فون ویوو۔ خیر ویورز، 15 منٹ اتے تھی ڳئے۔ میں 1 گھنٹے کیتے لائیو آوݨا ہئی تے ہݨ تقریباً 1 گھنٹہ 14 منٹ تھی ڳئے۔ میݙی ہمت ایہ جتنا ہئی تے میں لائیو آف کریندی پئی ہاں۔ انشاءاللہ ولا ملسوں لائیو وچ۔ ول جݙݨ لائیو آوݨا ہوسی، میں پہلے تہاکوں ݙس ݙیساں، انشاءاللہ پوسٹ کر ݙیساں، ٹھیک ہے۔ اللہ حافظ تھی ڳیا۔ 27 بندے حالی وی کنیکٹڈ ہن، تاں آئی فون۔ جی اللہ سئیں نے ݙتے۔ 1947 میں لانچ نہیں ہوا تھا، جتنا پرانا آپ کہہ رہی ہیں۔ میں 3 سال پہلے گھدا میں اپݨا ویوو فون، مطلب میرے کیتے تاں پراݨا ہی ہے۔ خیر، میں ہݨ لائیو ونڄݨ والی ہاں۔ ٹھیک، لائیو ونڄݨ والی ہاں۔ واہ، تہاݙے نال لائیو کر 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 تے میرے دماغ وچ لائیو گھس ڳئی ہے۔ اللہ حافظ ویورز، بائے بائے، ٹاٹا۔ ملسوں ہک نویں لائیو دے وچ۔ تے اینڈ which تساں ساریاں کوں ریکویسٹ، میرے ولاگ کوں ݙٹھا وی کرو، کمنٹ وی کیتا کرو، لائک we کیتا کرو، بیل آئیکن دے بٹن کوں وی دبا گھنو، جنہیں کینے دبایا ہویا۔ تے ݙیکھݨ کولوں پہلے وی، ݙیکھݨ کولوں بعد وی، سمݨ کولوں پہلے ݙٹھا کرو، اٹھݨ کولوں پہلے ݙٹھا کرو، سمݨ کولوں بعد ݙٹھا کرو۔ 24 گھنٹے میرے ولاگ ݙٹھا کرو تے شیئر وی لازمی کیتا کرو، ٹھیک ہے؟ ٹھیک ہے، اللہ حافظ۔ بزدار بھائی ہݨ آئن، میں جیڑھے ویلے آف ویندی پئی ہاں۔ وعلیکم السلام تھی ڳئے سارے کوں سلام۔ سعودی عربیہ حجاب، کامران سلیم آہدن، رمیز ملک، بائے بائے، اللہ حافظ، ٹاٹا، ٹی سی۔ ٹھیک ہے، میری ویڈیوز کوں شیئر کیتا کرو، بھلا سبسکرائب کیتا کرو، تے میرے سارے نویں جیڑھے ویورز ہوے، سبسکرائب وی کرائے چا۔ اللہ حافظ، بائے بائے۔